لهي اچ هيڏي، لهي اچ هيڏي، لهي اچ. هن ڏي هيڏي لهي آ، هيڏي لهي، هيڏي لهي، هيڏي. ويو ويو هتي ويو مان اچان ويو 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 ويو. توکي چيم ته بابا مانجا ٻار بيمار آهن، مان سکر گاڏي ڪاهي ويندم، جلدي اچ. سائين اهو اصل ۾ توهان هڪ بجي اٿندا آهيو نه، مان چيو هاڻي يارهين بجي تائين مان چيو شادي هئي منٽ ۾ جيڪو آهي ته ٻه ٽي رپيا ٿين توهان جي لاء اسان جي لاء مان چيو تڏهن مان اهو مان چيو يارهين بجي توهان هڪ بجي اٿندا آهيو توهان نائين بجي ڪيئن اٿا آهيو؟ نه نه توکي جڏهن چيو تو دماغ خراب آهي ڇا تنهنجو؟ سائين هاڻي نائين نه بجي. سائين جا پٽ مالڪ مان آهيان تون اڙي گاڏي جو. اڙي آهي ڇا هيڏي ڇا آهي ڇا مسئلو ٿي ڇو گاڏي جو اڳ وتو ٿي. جو ابا ڇو. بي بي مالڪ آ گاڏي جو. هڪڙو منٽ هڪڙو ڪير مالڪ هي مالڪ آ گاڏي جو مان ڊرائيور آ. سائين گاڏي منهنجي آ مان گاڏي جو مالڪ آ پنهنجي ڊرائيور سان ڳالهايان ٿو تان ٿورو ٿوٻڙو هيڏي ڪيو پنهنجو. ادا ته پوء اسان جا ڪرايي سان ڪرائي آ نه گاڏي معتبر نه ٿيو نه. ڪنهن سان اسان جي شادي آ نه ڇو. بابا ڪنهن سان ڪرايو ڳالهايو آ. هن سان ڳالهايو آ. گاڏي ڪنهن جي آ. گاڏي ڪنهن جي به آ اسان ٽيڪسي ڪرائي آ. منهنجي گاڏي آ منهنجا ٻار سنڀريا ويٺا آهن هن کي مان ڪلاڪ ٿيو آ چوان ٿو بابا اچ چئي ٿو پنج منٽ پنج منٽ عزت سان پنهنجا گل ٻل پٽيو ڇا جي شادي آ ڇا جي ڪاٺ آ. بابا اسان جو گهوٽ ويٺو آ تو گاڏي ۾ هو ڇا ويٺو آ تو وڃون ٿا هيڏي ته تون ڳالهائين ڪيئن ٿو معتبر نه ٿي ڇڪي لڌو ڀاء اسان جي شادي آ انهي جي هي پنج 10,000 خرچ ڪيا گلن تي. لوسي ڪنهن جي آ جا. اڙي ڳالهائي خيال ته ڪهڙا ماڻهو کنيا ٿي هتي. نوڪري جو سوال. گاڏي جا گل ڇو لايو. وڃي پوي نوڪري ڌوڙ به ٿئي ٿا نوڪري ۾. هي گهوٽ. ابا ڪار منهنجي آ فقير سائين تون منٽ ۾ گهوٽ ته ٿئي. ڪار منهنجي آ مان جو هي ڊرائيور آ لوسي مان هن کي چيو ته منهنجا ٻار سکر سنڀريل آهن سواري نه کڻ ڇا ڪري تون سواري کنئي. ٻڌ ته هڪ بجي اٿندا آهيو نه. هي لوسي آ تون به ته لوسي لڳين ٿو. ڳالهاء خيال سان. ڳالهه سان ڳالهاء ڪرايو ورتو ٿي. بابا منهنجي ڪار آ نه. ڳالهاء ڳالهاء ٿورو ڪرايو ورتو اٿن ڪرايو موڪل. اڙي وو ٿورو ٻڌ هيڏي ڳالهه ٻڌ. هيڏي ٻڌ ڙي چپ ڪر ڊرائيور آن تون پئسا وتا ٿي. ها ڳالهاء هٿ هيٺ ڪري ڳالهاء. کان اسان گاڏي هٿ هيٺ ڪري ڳالهاء هٿ هيٺ ڪري. هيٺ ڪري ڳالهايان. ڪار منهنجي آ مان ڪار جو مالڪ آ. ڪار تنهنجي آ نه ڪو ڀلا ڳالهائڻ تنهنجو ته ناهي. هڪڙو منٽ بابا هڪڙو هڪڙو منٽ. هيڏي ته ڪري ڇا آهي ڳالهائي ڌڪ نه هجي. بابا گاڏي منهنجي يار نوڪري پياري ٿي ٻچن جي نٿي پياري. يار منهنجا ٻچا بيٺا آهن سنڀريا ويا تون وري ڪانڍ تي گهوٽ ٻوٽ ڇا جا گهوٽ آهن پري ٿيو گاڏي منهنجي آهي نٿي ڏي. ڇو ڇو ڇو. لوسي لوسي ڌڪا ڇو ٿو ڏي. پري ٿي گاڏي منهنجي آهي نه ڇو. گاڏي کڻي تنهنجي پيء ڏاڏي جي هجي اسان ڪرائي تي ڪرائي آ. چپ ڙي چپ. ٽيڪسي ته ڪرائي آ پئسا. اڙي گهوٽ چپ ڪر. بابا هڪڙو منٽ جڏهن مان هن کي چوان پيو سواري اڄ ناهي کڻڻي منهنجا ٻار سکر سنڀريل هن ڇو سواري کنئي؟ پوء جهڙو لوسي تون تهڙو تنهنجو ڊرائيور لوسي هوندو نه. ڳالهاء تميز سان. صحيح ڳالهائي ٿو. مان نه ڏيندم گاڏي. ڇو نه ڏيندين؟ واڪري ڏي چاٻي. چاٻي لڳل آ گاڏي ۾. هي نٿي. ناهي هلو پري ٿيو. گاڏي ۾ لڳل آ سائين چاٻي. هتي ڇا ڇا آهي؟ سائين مهرباني. توکي نه چيم جڏهن سواري ناهي کڻي تون ڇو کنئي؟ هاڻي مرجا توکي بيستو ڪري تون آهين بيستو نه. سائين مانکي ته کڻي هل مان ته هلان ٿو. توکي مان کڻي هلان ٿو دشمن. اڳيون سميس کورو قرآن ٿي اڳيون سميس. هتي ڳاهه ڳاهه پٽ پڇا ٿو پري ٿيندا سائين. ويهي رهه ٿو مان هتي معتبر نه ٿا. برون. سم سم. ها موڪل ٿي موڪل ٿي. ها مان پئي رهان ٿو سمهي پئو ري. ها اچ تون اچ اچ ڳاهه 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 معتبر آ تون. اسان ايترو خرچ ڪنوار تي به نه ڪيو آهي، انهي کي 15 سئين جو وڳو وٺي ڏنو آهي، هن وري لوسي جي گاڏي کي اسان 8000 خرچ ڪري گل هنيا آهن. هيڏي وو ادا، هن لوسي کي اها ئي خبر نه سکر کان اسان 10,000 ڊيڪوريشن جا گلن جا ڀرا آهن. بابا جهڙو لوسي هو ڊرائيور تهڙو مالڪ. حالت ڏس. ها ها هٿي ٻئي لوسي. هلائي ڳائي. هارون. ٻروئي چپ ڪر. ڪنوار ويٺي آ ڪنوار ويٺي آ. ڪنوار ڇڏي سگهون ٿا اها گاڏي نه ڇڏينداسين. ته اهو ڇا چئين ٿو اهو؟ ها بيستي جو ٿو ها. اسان جي غيرت جو مسئلو آ. چپ ڪر چپ ڪر ڳالهائي معتبر ماڻهو ڇا آهي. هاڻي سائين عرض آ توهان کي ٻي گاڏي هن کان وڏي گاڏي ڪرائي ڏيان ٿو جي ايل I X لاء ڪري ڏيان ٿو ان جو ڊيڪوريشن جو خرچ ڪرايو تيل ٻاڙي هر شيء مان ڪيان ٿو منهنجي بابا هي نوڪري باهه ڏيس بابا عزت بچي هلو. ٻي ڪار ڪري ها ٻي ڪار ڪري ڏيان ٿو. اڙي تنهنجي ڪري اسان ڇڏيون ٿا نه ته اسان ڪنوار ڇڏيون آهي گاڏي نه ڇڏيون ها. هاڻي پيرين پئو اسان جي گهوٽ کي پيرين پئو. ها هي وڏو ڀاء آهي منهنجو هن جي به پيرين پئو. هي سائين پيرين پئو. ها هل ڇڏيون ٿا هن جي ڪري لوسي وري هڪڙو مڇيون. هن جي به پيرين پئو. نه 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 بس. هل. جلدي ڪيو ڪنوار هلي ويندي. هاڻي ٻي گاڏي واري ڏي فون ڪر اسان کي ڪرائي ڏي. فون ڪيان ٿو هو سامهون وڏو آهي نه هلون ٿا بس. هي ڀيڻ فضيلت آ. هلو ته چانهه پيئون پاڻ ڇپري واري هوٽل ۾. هلي ته هن کي وري چانهه جي آ متبري هي بيستي ٿي ٿي وري چانهه جي ڪڍ. پري ٿيو پري ٿيو پري ٿيو. پري ٿيو، پري ٿيو. تون پڄ اتي پڄ، ڏسان ٿو توکي. اڙي ڪائي ڪائي لوسي. ڏسي فضيلت ڏسي. سڀ گاڏي نارا ٿيا آهن. ايڏي پياري آهي ته تون ڊرائيور نه رکين ها نه. چيس نه ٻي گاڏي ڪرائي. ادا گاڏي ڪاٿي هاڻي ٻي گاڏي ته اسان کي ڪرائي ڏي نه. فون ڪر، فون ڪر. ها ڪريس فون. فون ڪيان. هو اتي انتظار ۾ ويٺا هوندا ويچارا. ته گاڏي ڪا سٺي هجي نئين هجي. سائين هن مان پنهنجي گاڏي ڪو جيڪي وئي نه چريو ڪاهي هو ان کان به ڀلي هوندي صفا. تون به صفا ڌوڙ ۽ ڪو اهڙا معتبر ماڻهو ڪو مالڪ ڪبان هو ته لوسي هيو هڪڙو. روزي ڪرڻي آ نه. هاڻي حالت ڏس، چئي ٿو هن مان واري گاڏي کان به وڌيڪ هاڻي اها گاڏي ڄڻ هن جي پنهنجي هئي. سائين اهو لوسي آ، سڀ لوسي نه هوندا، سڀ چڱا هوندا. هاڻي بابا ٽائيم نه آهي اسان کي، جان ڇڏائي فون ڪري. لمبر به ياد ڪونه ٿي. ياد آ سائين، ياد آ، ياد آ. جان ڇڏائي نه يار، جان ڇڏائي. صبر ته ڪر نه، صبر ته. صبر اهي گهوٽ کي صبر ٿئي نه، اسان کي ڇا صبر يار. جلدي ڪيو ٿا. اڇو مٿو ٿيو ته انتظار ڪري ڪري وري اڃا به. اڙي به مان ڇا ڪيان، رابطا ممڪن نہیں هي. سائين ڊرائيور جو نمبر بند آ نه. هرو ڀرو خدا جو قسم پڇڙو ڪندومانء. نه تون اسان کي بيستو ڇو ٿو ڪرائين، ماين جا نمبر ٿو ملائين تون. ماين جا مائي ڳالهائي پئي نه. بابا استاد اسرائيل نه کڻائي. سائين وري ٻيرا نمبر ملايان. مان ملائي ته خدا جي قسم تون ته ڪيسا سو آيو تون جي ڪري ڇڏين، مان ته گاڏي جي اڳيون پئي رهان پيو. هي هي ٻڌ ٻڌ ٻڌ. ڇا چئي ٿي؟ هي نه. ادا ڌوڙ وجهه انهي کي يار، تون اسان کي گاڏي ڪرائي ڏي. سائين هاڻي ائين ڪر، هاڻي ڇڙو ٻه ٽي منٽ صبر ڪر ته مان ڇڙو وڃان پاڻ. او سامهون اڏو آ، او سامهون، او او سامهون، او. جلدي ڪاهي اچ، اسان هتي ويهون ٿا مٿي ڌڪي تي. وي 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 وي. جلدي اچ بابا، هرو ڀرو. دير ٿي وئي ادا. هلو ويهو هتي ڌڪي تي. واه واه هل ڙي گهوٽ تنهنجا ڀاڳ. هيڏي ودا. ها. ڳالهه ته ٻڌو، اسان سموري ڀائن مان وڏو وري التاڙي هن لعنت کي ڪيو آ. هاڻي گاڏي به وئي ڪنوار انتظار ۾، هي ڊيور به ويو، هاڻي ڪير آڻيندو گاڏي؟ رن به وئي ته رلهي به وئي. رن ويٺي آ اتي ڪار وئي آ، رن به وئي رلهي به وئي. فضيلت سان ڳالهاء ابا، هاڻي مان ڪنهن جو منهن ڪارو ڪيان، گاڏي واري جو، ڊرائيور جو يا توهان جو؟ اسان جو ڇو ڪندين، وڏو تون ته پنهنجو ڪر نه موڪارو، گاڏي تون ڪرائي آهي نه. ابا صبر نه ٿو ٿئي، سائين جي گاڏي هو چئي ويو آ ويچارو آڻيندو گاڏي. نه ڊرائيور جو نمبر ورتو ئي تون. نمبر تو وٽ به ناهي نمبر. مين وٽ ڪاڏهون ايندو، هاڻي ڳالهايو تون آ يار تنهنجو. ڪرائي تون آهين گاڏي. پر توکي ته اڳي ۾ چيم هو ڊالو ڪرايون ها، اهو ڀلو هيو نه. پوء هاڻي اٿو هلي سوڌر سان ڊالو ڪرايو. امان ته رات به چيو چي ٽريڪٽر ڪرائي، اهو ڀلو هو نه پوء. هي وري سائين گهوٽ ڇا مان جي عزت. ڪنهن جي رنگ هلي ٿي پئي هڪ ته وئي. ڳالهائي ته ڪير آ. هي هو ٿي ڀا ڳالهائين ڪنوار وارا ٿي. اي سهرو تو وارو. ته تون ڳالهائيس. ها چاچا گئونسو. هي ڀا لوسي هڪڙو گاڏي وارو ڪرائي چي مالڪ اڳ وتو ٿو گاڏي ڪاهي ويو. هاڻي هيئن ڪر مهرباني هن وارو امدو وارو رشڪو بيٺو آهي نه ڪنوار کي اڌ تائين آن اسان ڀيرو نڪتا آهون. ها ها نه ڏيندين. اڙي رشڪي تي به کڻڻي بابا ڪار تي به کڻڻي ڏيڻي آهي ته توکي ڏي نه. ها اچون ٿا اچون ٿا. اڌ تائين آنيو هن موري واري پل تي اچو اسان به هيڏو ٽپون ٿا بس. چئي ته دير ٿي وئي بابا پنهنجي وٺڻي اٿو ته وٺو مان ته موري واري پل تي آنيو تان. هاڻي ڪو ڊالو ڏسو ڊالو رڪشو ڏسو ته ڊالو ڊالو ڪرايون ٿا اچو. هلو هلو. گهڙ به ٿئي نه بابا هاڻي ڇا ڪيون.